هاللويا እግዚአብሔር ነታትጽብን ነፍሲ ሰናይ ሕዋቴ ሃሌሉያ ሎሚ በመንፈስ ተጸባበየ ጎይታ በመዝሙር ኮነ በጸሎት ኮነ በቃል ዝመጽእ ኮነ እግዚአብሔር ክዛረብና ይሎ ከተዛረበና ካብዝ ቤት ዛይን ወጽኒና ሃሌሉያ ኦ ሃሌሉያ አፊልጲ 4:13 ታይብል ትሕት ምባል ፈለጥ ሕልፍን ትርፍን ይፈልጥ ጽጋብን ጥሜትን ምስትርፉ ምህላውን ስነትን ኣብ ኩሉን በኩሉን ልሙድን እዩ በቲ ኃይል ዝበንግን እንታይሉ ንኹሉ ኹሉ ኢሉ ሃሌሉያ ጳውሎስ ነዝተረዲ ሕዋቲ ሃሌሉያ ሎምኻ ኃይል አምላኽ የድልና ሕዋቲ ሃሌሉያ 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 ሎሚ ነገረይ ተረስዒዩ እግዚአብሔር ሎሚ አሎ ዝበልናዮ እግዚአብሔር ግን ሎሚ አሎ ምሳና ሕዋቲ ሃሌሉያ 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 ቅባት ካብቲ ቅዱስ ምስተገልጸ ጽውየይ መሊዮ አንጀርበበ ናይቲ ክፉ ዘመን ካሳ መጺኡ እግዚአብሔር ቤተያትዩ ራያስ ናይ ልበይ አስፋፊሑ ፈውስን ምንጋፍን ተረኺቡ እተረስዐ መንነተይ በረኽቲ ረጊጹ ኩሉ ኣብ ዝሪኦ ተቐሚጡ እተረስዐወ እግዚአብሔር አርስዕኒ ሕዋቴ ሃሌሉያ እግዚአብሔር ዝክር አምላኽ እዩ እተረስዐ እግዚአብሔር ይዝክር እዩ እተሓድገወ ሃሌሉያ ዝረስዕ አምላኽ ኣይኮነን ኦ ሃሌሉያ ሃሌሉያ مستقلت زوي بريو الجربي نايتيك في الزمن كعصامتيو السياغير يتياديو رايات نايلبي يصفافيحو فوسين مني قبل እግዚአብሔር ይዝክር እዩ
እግዚአብሔር ይዘክርዩ ተረስዕ ብትረስዕ ሃሌሉያ እግዚአብሔር ይዘክርዩ اتحاد እግዚአብሔር ይዘክርዩ اتحاد ولا زمن ينوى حيلهم بالحون يودع እግዚአብሔር ተፈትው ومات ما تنسرع عرستي عيكون يساكون من التتوين حقوس يخوين እግዚአብሔር يغليو كاوتي مودي وين موتان مانو ترسع እግዚአብሔር ይዘክርዩ ተረስዕ اتحاد እግዚአብሔር ይዘክርዩ اتحاد እግዚአብሔር ይዘክርዩ اتحاد ሃሌሉያ እግዚአብሔር ይጎሳሉ ቀነይ በአምላኽ ይብላሉ ብሓያል ድሓኑ ተሓጒሰ እቲ ዓብ ስሙ ክወድስየ እግዚአብሔር ሓይለይ መዝሙረዩ እግዚአብሔር ሓይለይ መዝሙረዩ Haile
نسنايكا معاش رسيعته في عابي بالحنكة عيني زرايته مقلت سينم مقلتي فرحة عاب زمني وتي بزير وفرحة مغوطة سينيو كله تسنعيكا نفسي نسنايكا معاش رسيعته في عابي بالحنكة عيني زرايته مقلت سينم مقلتي فرحة عاب زمني وتي بزير وعيلتها مغوطة سينيو كله تسنعيكا እግዚአብሔር ኃይሌ መዝሙረይ هاليلويا መዝሙረይ መዝሙረይ እግዚአብሔር ኃይሌ መዝሙረይ እግዚአብሔር እግዚአብሔር ኃይሌ መዝሙረይ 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 እግዚአብሔር ኃይሌ መዝሙረይ መዝሙረይ نفسي نفسي ነፍሰይ ንሰናይካ መዓዝ ረሲዓቶ عابي من حنكا عيني زرايته مقلت سنين مقلتي فغرها عاب زمني وتي مزيح وعيلها بغوطات سينيو كله تسنيها لفي بك سعابي يعيد وسعيده قلني بعمرك حيا بالحادو حاويسه هاتي حبسمو كوينتي مزمورين هاليلويا مزمورين مزمورين እግዚአብሔር ኃይሌ መዝሙረይ መዝሙረይ እግዚአብሔር ሎም ሓይልና ኢኻ እግዚአብሔር ሎም ምድኻና ሓይልና ኢኻ እግዚአብሔር እግዚአብሔር ይዝክር ተረስዐ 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 እግዚአብሔር ይዝክር ተረስዐ اتحاد اتحاد እግዚአብሔር ይዝክር اتحاد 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 እግዚአብሔር ይዝክር ولا زمان ينوى ኃይሎም ብልሑን ይወዳ እግዚአብሔር ተፈትዩ ግን ውርማት ማተንሳራ አርስቲ ኣይኮነ ይሳኮለት ክልደትውን ሓጎስ ይኸውን እግዚአብሔር ይኽእል እዩ ካብቲ ምውት ይወት ሙታን ይማኑ እተረስዐ እተረስዐ እግዚአብሔር ይዝክር እዩ ተረስዐ እተረስዐ እተረስዐ እግዚአብሔር ይዝክር እዩ اتحاد اتحاد اتحاد
እግዚአብሔር يحدوني حواتي እግዚአብሔር يذكر أملاخي هاللويا እግዚአብሔር رسع أملاخ يكون እግዚአብሔር ذكر أملاخي እግዚአብሔር يرسعني حواتي زمانه ينوح ጊዜያት ይቆጠር ዓመታት ይቆጠር ሰሞናት ይቆጠር እግዚአብሔር ነገር ግን ሃሌሉያ ሎሚ ነፍስና ሆን በላ ሐዋቲ ሃሌሉያ እግዚአብሔር አይረስዕኒ ንበላ ሃሌሉያ እግዚአብሔር ዘካሪ አምላኽ ንበላ ሃሌሉያ እግዚአብሔር ሎሚ ምሳያሎ ሃሌሉያ ነገረይ ተወደ ተመሰለ ጎይታ ግን ሃሌሉያ ولا زمان ينوى حيلم بالحون يودع اكسيابي هتفت يقير مات ما تسارع عرستي عيقوني يساك وليت بلدت وين حقوسك خوين اكسيابي هيري غيريو عبتمي اسكي كبرناس قويتها زي هاللويا زير السع قويتها هاللويا يسوس سفكر السع زير السع قويتها واو لا بوجا لا بلا بوس هاللويا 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 أملاك بيا الليلم سوريا يزغببو أبو كان سيب لي نفسي إيدو إليات نفسي مسكبري يوم تلاتي كخدن وحفري يوم تلاتي كخدن وحفري مزموري
أباتي هاللويا እግዚአብሔር ኃይለይኻ ኢየሱስ እግዚአብሔር ኃይለይ መዝሙረይ ሃሌሉያ መዝሙረይ ነፍሰይ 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 ንሰናይካ መዓስ ሲዓቱ ዓቢ ምድሓንካ ዓይነይ ዝራይቶ መግለጽ ሲኢነመለት ኣብ ዘመን ሕይወተይ በዚሕ ውዕለትካ ምቑፃር ሲኢነዮ ኩሉ ትሰናይካ ልበይ ብእግዚአብሔር يقصالو قرني بأملاخي كبيبي بحيال مدحانو بحبيسي ناتي عبسمو كويتسي እግዚአብሔር ወይንኻ ተመለኽ እግዚአብሔር ኣብ ጉባኤና ተመለኽ እግዚአብሔር ጉባኤና ተቆጻጸር ሃሌሉያ እግዚአብሔር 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 ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ክብር ከለኹ ስሙ ስሙ ክጽውዕ ከለኹ ሃይለይ የህድስ ሃይለይ የህድስ እስኪ ንጸውዕ ዓይነት ስም ሃሌሉያ ኢየሱስ ኢየሱስ ክብል ከለኹ ሃይለይ የህድስ ሃይለይ ስሙ ክጽውዕ ከለኹ ሃይለይ የህድስ ኢየሱስ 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 ክብል ከለኹ ሃይለይ ሎሚ ዝሕደስ ሓይሊ ኣሎ ኣሕዋተይ ሎሚ ዝባራታ ሓይሊ ኣሎ ስሙ ክጽውዕ ከለኹ ሃይለይ ኢየሱስ ኢየሱስ ክብል ስሙ ክጽውዕ ከለኹ ሃይለይ የህድስ ስሙ ክጽውዕ ኢየሱስ بخبري بحيل تقلت قوايا يسوس يسوس سمو كتصوع كلخو
هاللويا زخور نجر هاللويا هاللويا يسوس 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 كبرك له يسوس سمو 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 يسويك له يسوس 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 لوم حيلنا يا خاغويتا لومي هاللويا يا حواتي نتزخبلنا نجر نحطوتاتنا ننجراتنا سم يسوس تراين صوع الله هاللويا ريا ماما سو دلينا كمان كسورينا هاللويا يسوس كبرك له حيلي يهدس حيلي سمو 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 كتويك له حيلي هاللويا يسوس قويتاي هاللويا لومي يسوس حيلنا حواتي هاللويا كابتي كبيبنا زلو كاب حوتاتنا العلي سم يسوس عبي سم يسوس عبي اوه هاللويا سافير عبيغا هاللويا يسوس يسوس حواتي نجراتنا يسوس تراين صوعلو يسوس تراين صوعلو هاللويا حجي خاص خنزمرينا هاللويا برتوع باقي خنزمرينا هاللويا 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 يا حواتي لوم هاللويا كم زعتنا يك نوصنينا لوم እግዚአብሔር ሰርሖ ነገር አሎ ሃሌሉያ እግዚአብሔር ባናስ ጎብሮ ነገር አሎ እስከበለ ታጨብጨባ ሃሌሉያ ነዝጎይታ ሃሌሉያ حقوسات سباتري يحلف كله قريبة حديث يوم انتاي كم زغونو كلهم عبيرهم بحليلتي يسوع كل مليزهم لزغونا بجي حقوسات سباتري يحلف كله قريبة حديث يوم انتاي كم زغونو كلهم عبيرهم بحليلتي يسوع قبل مليزهم لزغونا بجي برتوباقي قبل بحاليو برتوباقي قبل بحاليو قبل حكا وتي برقبي ويتاكيها ويتاكو برتوباقي قبل
برتباقي قبل بحاليو قبل مكان وتيا برقي ويتانيها ويتانون عقي هللويا التا عكوسات سبات ريقي كحلف كلغو ريبة حاجتيو انتاي كمزغونو كلهم حبيبهم بحللتي يسوس كلهم مليسهم لزغون بنتي برتباقي قبل بحاليو برتباقي قبل بحاليو قبل مكان وتيا برغتي ويتانيها ويتانون عقي برتباقي قبل بحاليو برتباقي قبل بحاليو قبل مكان وتيا برغتي ويتانيها ويتانون عقي هاليلويا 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 أهم الساقة أهم العالم أهم مريتيو أهم العالم أهم الساقة أهم العالم أهم مريتيو أهم العالم يسوس الوسيلة الوسيلة يسوس سمر سمر سمريلة يسوس سمريلة سمريلة نفسي سمريلة القوس الوسيلة يسوس الوسيلة الوسيلة يسوس سمر سمريلة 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 نفسي هيلوني زمنك حلفا يوس اسرخف كاني هي والحلفا أماكل سلام سفرة برحان تغيل كلا زي زي تفي كبري عن نفسي كنديلا برتباقي قبل بحاليو برتباقي قبل بحاليو قبل غكا وتيا برقي ويتانيها ويتانون عاقي برتباقي قبل بحاليو برتباقي قبل بحاليو قبل غكا وتيا برقي ويتانيها ويتانون عاقي هاليلويا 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 أهم الساقة أهم العالم أهم مريتيو أهم عالم أهم الساقة أهم العالم أهم مريتيو أهم عالم
ኣይፍለያንን የዕትኻ ድምፀይ ሰምዓት እዛንካ ይትገፋሪት ናውካ የሳልያኒት ቃልካ ቱሉይ ቦታ ይፈሉኒ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ኣብቲ ልብኻ ሰምዓት እዛንካ ይትግፋኒት ቃልካ የሳልያኒት ቃልካ ቱሉይ ቦታ ይፈሉኒ ኣብቲ ልብኻ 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 ነታ ዝነብሩ ብፁዓን ይውድሱኻ መዋኢሎም ኩሎም ብኩሎም ትኾነሎም ንዓኻ ሒዞም ታይከይዶሎም ዕድለኛ የብዃኒ ሓደ ካብኣቶ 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 ኢትካ ዝነብሩ ብፁዓን ይውድሱኻ መዋኢሎም ኩሎም ብኩሎም ትኾነሎም ንዓኻ ሒዞም ታይከይዶሎም ዕድለኛ የብዃኒ ሓደ ካብኣቶ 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 ለሊት ንፋሰይ ትቐርበኒ ብስመይ ኢኻ ትፈልጠኒ ኣብ ዙርያይ ኩሉ ከቢብካኒ ከም ብርሃን ዓይኒ ሓሊኻኒ እናባረካ ኣለኻ ትባርኸኒ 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 ለሊት ንፋሰይ ትቐርበኒ ብስመይ ኢኻ ትፈልጠኒ ኣብ ዙርያይ ኩሉ ከቢብካኒ ከም ብርሃን ዓይኒ ሓሊኻኒ እናባረካ ኣለኻ ትባርኸኒ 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 ናይ በይነይ ናይ በይነይ ናይ በይነይ
አይፍለይ ያኔን የዒንቲ ድምፀይ ሰምዓት ነዛ ይድግፋኒት ንጋውካ የሳልያኒት ንጋ ፍሉይ ቦታ እዩ ዘሎኒ ኣብቲ ልብኻ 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 ልዕሊ ትንፋሰይ ትቐርበኒ ንስመይ ኢኻ ትፈልጠኒ ኣብ ዙርያይ ኩሉ ከቢብካ ብምርኣት ዓይኒ ሓሊኻ እናባረካ ኣለኻ ትባረኸኒ ተባረኸኒ ትባረኸኒ ትባረኸኒ ተባረኸኒ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ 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 ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ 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 ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ኣመልክሃለሁ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ ኣመልክሃለሁ ኣይፍለይ ያኔን የዒንትኻ ድምፀይ ስምዓት ይድግፋኒ ተነጋ የሳልያኒ ተነጋ ፍሉይ ቦታ እዩ ዘሎኒ ኣብቲ ልብኻ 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 ቤትካ ዝነብሩ ይውድሱኻ ኩሎም ብኹሎም ትኾነሉ ንዓኻ ሒዞም ካይገሎሉ ዕድለኛ የትኾነ ሓደ ካብ ኣዶ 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 ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ስለዚ ዝም ብዬ ኣመልክሃለሁ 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 ሃሌሉያ ኢየሱስ እግዚአብሔር ሃሌሉያ በይንኻ ተመለኽ ኢየሱስ በይንኻ ተመለኽ ስለዚ ዝም ብዬ
ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ስለዚህ ዝም ብዬ አመልክሃለሁ ቤት ካዝነብሮ ብፁዓን የወደሱኻ መዋዕል ኩሎም ብኩሉን ትኾነ ንዓኻ ዕድለኛየ ምዃነ ሓደ ካብኣቶም ሓደ Naigele waski, naigele, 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 ira Jesus, naigele, ira Jesus, naigele, naibene ira, naibene, naibene ira, naibene. نايقليها نايقليها أنا ناتكا نسيها وناتي ونقودنيا أنا هاللويا እግዚአብሔር ክብር ሃሌሉያ እግዚአብሔር ክብር ሃሌሉያ አኔ ናትካ ንስኻ ናት ጎኛ ጎኛ ይብላ ይኻላይ አኔ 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 ናትካ ኢየሱስ ጌታ ይባርክ ሃሌሉያ يميلكم جميع هديركم
سلام كريستوس نعهاتكم يخون زنا عندكم كم زين ريناني أنا ميكيل حوهم يه حدش نجراي كونان زابي ربط تصب حدش اللهم مسجن زمار انتايلوس أنا نسخة جنا نسخة خايلو أملاخ مسجن ببيننا هنا زابي سبك عصبي أملاخ مسجن قاعد حال متساخم دحر ودينا خوينا توم سايد غوركم كنت لينا بكلم እግዚአብሔር ቃል አምላክ መጻና ሃሌሉያ ሃሌሉያ አንስ አኔ ንስኻግና نسخايخا وغزي أبيهر كم قدم كا اللغا أبوتا تصدقي أبكرن قدسناغا نرديتي أب سمايا توتاكا كما غيرك كابن يسوس مني مسلك كما غيرك كابن يسوس مني مسلك يسوس قويتا دوي الناس كزخان زخنا مبوينا بحبار هللويا كما غيرك كابن يسوس مني مسلك كما غيرك ابن يسوس مني مسلك زعات معرف كلته تقص 23 بحبار كان ببينا بلخ مسجن كنا دما دحر بزح معلتي نقص قبص موته دك اسرائيل كا كبارنتهم التلعله بلو ጨርሑ ድማ ተኣውያቶም ብዛዕባ ባርነቶም ከዓ ናብ ኣምላኽ ደበ ኣምላኽ ድማ ቁዝሞኦም ሰምዐ ኣምላኽ ከዓ ነቲ ምስ አብርሃምን ምስ ይስሐቅን ምስ ያዕቆብን ዝኣቶም ኪዳን ዘከረ ኣምላኽ ድማ ናብ ደቂ እስራኤል ረአየ ኣምላኽ ከዓ ህልዋቶም ፈለጠ መስገን
أملاح كا نتمس أبراهام مس إسحاق مس يعقوب زعتهم كيدان ذكره أملاح دمانا بدك إسرائيل رأي أملاح كأهلواتهم فلته هاليلويا هانس هاني نسخاقنا نسخايقا وقتي أبيهر كم قدم كا اللغا أبوتات صدقي أبكرن قدسناها نرديتي أب سمايا سوداكا كما غيرك من يسوس مني مسلك كما غيرك من يسوس مني مسلك آمين كما غيرك من يسوس مني مسلك كما غيرك من يسوس مني مسلك أنساني نسخايخا وقزي أمير كم كلم كا هلوخا أبوتات صدقي أبكرن قدسناها نرديتي أب سمايا تودعكا كما غيرك من يسوس مني مسلك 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 كبحبار مسايد ما ندقنا زيت معرف سلسته كننببين أملاخ مسجن كبحادث قاع شوعات تخنبوين مسيد ما أباقي عطرو حمو كهن ميديان يقواس نبره نتن أباقي النحب كبن ناب كينو ربا ناب هوريب كرن أملاخ مسه ملاك زعبير كم ماكل إشاخ قد بحال تحاو ترايو انت تأمت دمانها تقد بحاو تندد نبرد تقد قنا عيتول عتن مسيخا زعبت مريت زي إذا قد كميلا مخ كم زي تبل داخي دخر إبالة زعبير دما كري كم زقربة مسرعي أملاح كم ماكل تقد مسي لوت أوعون السدمان يخبله شعوخا أنا بزاي تقرب إذا دويل كالا زول لخا بوتا قدس مدري أمو أسعان كاخب أقار كاوتس بله دما أنا أملاح أبوها أبراهام أملاح يسا أملاح يعقوب يبله دقنا إزي مسيح دما أنا أملاح كي تمت فرهم مو قصو كدنه زابير دما تصاباتي عب قبس زول هزبي فليته مو سقايا ما تصبي غريه اللو إتز بسر المجنغتهم زأوي وخا سمع الله سلازي كاب إيد قبس عوان كدحنا وريد اللهم كابتا مدرتيان نابتا صبغتن رحبتن صبان معارن توحز مدري نابتا بوتا كان أنوان حيتوان وأمران فرزاوان هاوان يبساوان كيدوم كخيدومي كديبومي حجد ما أنه عويات دك إسرائيل ناباي متى تقبس عوان زدقعوهم طاعات رئيخو مبار حجنا نزبي دك إسرائيل كاب قبس خطوصهم نافرون كل خكاية بله مسيد من أملاح نافرون زخيد دك إسرائيل كأخذ قبس زوجسي أنا من يبلو أملاح كا أنا مسحا خوني مو أنا كم زل أحكوها دما زيات مرتتخون كا نتهزبي كاب قبس مساوس أخيو أبزخرن زين أملاح كتقوليهم بله مسيد ما نأملاح إنه نبدك إسرائيل متى أملاح أبوتاتكم نابخاتكم ليخن مسبولكم سوممانين تبولنس انتاي كبلومي بلو أملاح كأنو مسيح إتزلخي زلخو بلا زلخو بلو بلد ما دك إسرائيل إتي اللخو نابخاتكم لأخني بلوم كبرنا أملاح يخون
ቅዱስ አምላኽና ነኽብረካ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ዓቢኻ ዓመታትካ ይውዳእኒ ግብርታትካ ዓቢዩ ዓሻ ይፈልጦኒ ዳንዳ ያስተውዕሎኒ ንሕና ግና ናይ ዝቓል ዝብርሃን ስለ ዝሃብካና ነኽብረካ ነመስግነካ ኣለና ስለዚ ዓቢ ጸጋ ተመስገን ስለዚ ዓቢ ምሕረት ተመስገን ስለዚ ዓቢ ምዝካር ተመስገን እግዚአብሔር ነኽብረካ ነመስግነካ ኣለና ብስሕዋተይ ኮይነ ንቅዱስ ስምካ ይባርኽ ኣለኹ ብስሕዋተይ ኮይነ ልዕል የብለካ ኣለኹ እግዚአብሔር ብግብርታትካ ዓቢኻ መስተንክር ኣምላኽ ኢኻ ግሩም ኣምላኽ ኢኻ ነኽብረካ ነመስግነካ ኣለና ኣብዛ ጥዕምቲ ቦታ እግዚአብሔር ኣብዚ ጥዑም ህይወት ክንህሉ ካባኻ ስለ ዝኾነልና ነመስግነካ ኣለና ልብና ይሕጎስ ደስ ይብሎ እግዚአብሔር ባኻ ልብና ይፍሳህ ስምካ ይባረኽ እግዚአብሔር ኣምላኽ ኩሉ ካባኻ ይኮይኑ ኣብ ርሒብ ቦታ እቲኻና ኢኻ ብሂካና ኢኻ ኣድሒንካና ኢኻ ነኽብረካ ነመስግነካ ኣለና ስለቲ ዓብ ጸጋኻ ተመስገን እስከ ምሳይ ሓቢርኩም ስለቲ ዓብ ጸጋኻ ተመስገን በልዎ ስለቲ ዓቢ ምሕረትካ ተመስገን በልዎ ስለቲ ዓቢ ሓለዋኻ ተመስገን የዒንተኻ ይቋመታናን ይጥምታናን ስለ ዘለዋ ተመስገን ክብረካ ኣለና እግዚአብሔር ኣብ ቦታ ጽድቂ ኣብ ከረን ቅድስናኻ ንረድኤተይ ኣብ ሰማያት ተወዳእካ ከማኻ ይርከብ ኢየሱስ መን ይመስለካ ከማኻ ይርከብ ኢየሱስ መን ይመስለካ ጎይታ ተመስገን ስምካ ይባረኽ እግዚአብሔር ንስምካ ነኽብሮ ኣለና እግዚአብሔር ነፍስና ትባርኩ ሕዋተይ ኣብ ቦታ ጽድቂ ኣብ ከረን ቅድስናኻ ንረድኤተይ ኣብ ሰማያት ተወዳእካ ከማኻ ይርከብ ኢየሱስ መን ይመስለካ ከማኻ ይርከብ ኢየሱስ መን ይመስለካ ቅዱስ ኣምላኽና ስምካ ይባረኽ ስለዚ ግሩም ቃልካ ተመስገን ሓይለ ቃልካ ይጋለጸልና በኢየሱስ ስም በዛ ቃል ዛጸናናዓና በርታዓና እግዚአብሔር ቃልካ ክንዛረቦ ከለናስ እግዚአብሔር ኣባና 160 ክፈርር ርድኣና በወድኻ በኢየሱስ ስም ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ኣሜን ኣምላኽ መስገን ለማዓልቲ ኣርእስቲ እንታይ ሒዘያ ኣላ እሙን ጓሳ ኢለ ሒዘያ ደሎ ኣምላኽ መስገን እታ ኣርእስቲ ክሕፅራ ኢለ እምበር እሙን ጓሳ እግዚአብሔር ተዝብሎ ወይ ድማ እግዚአብሔር ጓሳየ ክንብል ንኽእል ኢና ብዙሕ ነገር ክንብል ግን እሙን ጓሳ ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ስሙ ይባረኽ ኣብዚ ሓሳብ ተርኢና ኣብቲ ቀዳማይ ዘንበብኩልኩም ኣብ ዘፀአት ምዕራፍ 2 ጥቕሲ 23 ዘሎ ንፈልጦ ኢና ናይ እስራኤል ታሪክ ከንውሖ ኣይደልን ኩልኩም ትፈልጥዎ ኢኹም እዚ ናይ እስራኤል ብሙሉእ ታሪኾም ድሕሪና እቲ ጽላሎት ናይ ሓድሽ ኪዳን እዩ ሓቀይ ብሙሉእ እቲ ኣብ ሓድሽ ኪዳን ምናልባሽ ፕራክቲካል ዘይረኣናዮ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ናይ እስራኤል ታሪክ ንሪኤና ማለት እዩ ስለዚ ኣዝዩ ዝሕግዘካ እዚ ናይ እስራኤል ታሪክ ኣብ ሓድሽ ኪዳን ከተምፅኦ ከለኻ ማለት እዩ እዚ ኣምላኽ መስገን እግዚአብሔር ካብ አብርሃም ጀሚሩ ማለት እዩ ሓደ ፍሉይ ህዝቢ ንዑ ዝኸውን ህዝቢ ንዑ ዝኸውን ጥሪቱ መንግስትን ካህናትን ክኾንዎ ክሓርኽ ጅምር ከሎን መጀመርያ ንመን ይፀውዕዎ ካብ ኡር ከለዳውያን ንመን ይፀውዕዎ ንአብርሃም ይፀውዕዎ ኣምላኽ መስገን ፀውዕዎ አብርሃም ዝፈልጦ ይብሉ መልሓንቲ መጽሓፍ ቅዱስ የብሉ ብዛዕባ ኣምላኽ ይፈልጥ ጻቆት ዘምልኽ ዝነበረ ግን ዝገርመኒ አብርሃም ናይ እምነት ሰብ ክበሃል ቀሊል ከይመስለኩም ሬፈረንስ ዘይብሉ መበገስ ነጥብ ዘይብሉ ና ኣምላኽ ኣሚኑ ብልጥ ኢሉ ተስዩ ዝገርሚ እግዚአብሔር በአብርሃም ተደኒቁ ምክንያቱ መበገስ ብዘይብሉ ብልጥ ኢሉ ና ኣምላኽ ኣሚኑ ምብጋሱ ዓብ ነገር ይሕዋት ዓብ ነገር ስለዚ እግዚአብሔር በአብርሃም ባህ ስለዝበሎ ከባረኸካ ኢሉ ኣምላኽ መስገን ብዙሕ አብርሃም እግዚአብሔር ና አብርሃም ይረኽቦ ነይሩ ማለት እዩ بفلاي دما أبز فترة معرف تزاي تجاجي أم معرف 18 إجزاء بير مسوات قرب كل أبراهام حدا نجاري له حزبها
ክባረኸካ ግን ሓደ ነገር ክኸውን ይትህዝብካ ኢልዎ ኣብ ግብፂ ን400 ዓመት ከም ዝግዛእ እዚኣ ግን ፍለጥ ኢልዎ ኣምላኽ ክፅዋዓካ ከሎስ ክልቲኡ ሒዝልካ ድመፅእ ኣይገድፈካን ኮይ ኣብቲ ፕሮግራም ጥራሕ ይደትወካ ክባረኸካ ኢልዎ ሓንቲ ነገር ግን ክትፈልጣ ኣለካ 400 ዓመት ከዓ ኣብ ግብፂ ከዓ እንታ ክገብሮም ክግዙ ክገድፎም ኢሉ ንምንታይ ብዙሕ ዲቴይል እኳ እዚኣ ተዘይበልኳ እግዚኣብሔር ግን ዕላማ ኣለዎ ክግዙ ንኽትግዛእ ዶ ዕላማ ኣሎ እቱም ኣሕዋተይ ንኽትምረር ዶ ዕላማ ኣሎ ንኽትሳቀ ዶ ዕላማ ኣሎ እግዚኣብሔር ግን እዛ ተስፋ እዛ ቃል እዚኣ ህይወት ተስፋ እኳ ተዘይበልኳ ምክንያቱ ጥዕምቲ ኮነት ነራ ታ ህይወት ግን 400 ዓመት ክግዝኦም ኢልዎም አብርሃም ምንም አይበለን ከም ፈቃድካ ይኹን ክባረኸካ ይኽልካኒኻ ቢይስሐቅ ጌርካ ትባረኸኒኻ ክግዙ ኢልካ ማላ ድሕሪኻ እንታይ ከም ትገብሮም ንስኻ ትፈልጥ ኢሉ አብርሃም he was willing ፈቃደኛ ይነሩ ነቲ በረኸት ፈቃደኛ ይነሩ ነቲ ንበረኸት ከም ጻል ዝኽእል መገድኻ ክቕበለኻ ፈቃደኛ ይነሩ ክልቲ ፈቃደኛ ይነሩ እዚ ኣሳይበለን ሕራ ይኹን ከም ፈቃድካ ኢሉ anyway እዚ ከምኡ ምሰሎ anyway እስራኤላውያን በዚሖም ንፈልጦይና እቲ ታሪኽ ኣብ ግብፂ ምስ በዝሑ ብዮሴፍ ምክንያት ምስ ኣተው ንዮሴፍ ዘይፈልጥ ንጉስ ምስ መፀ እስራኤላውያን ስቃይ ጀሚሮም ማለት እዩ መሪር ስቃይ ሽዑቶም አብርሃም ኣይነበረን ድሕሪቶም ናይ ዮሴፍ ዘርእውን ኣይነበሩን ቶም ኩሉ ጥዑም ጣዕሙ ኣይነበሩን ዳሓር ካል ወለዶ ይመጽ ግን ኣጋጣም ሓደ ግዜ ኣይብፅሕኻ ይደብል ብዙሓት ብበረኸት መጽኦም ኣብ መንጎ ንስኻ ነቲ ሽግር ተማዓለ ኮይንካ ክትርከብ ከላ ከባድ ጣዕምቲ ይኮነት ግን ገለ ሰባት ኣብቲ ጀነሬሽን ዝነበሩ ስቃይ ወይ ድማ ብግብፃውያን ክሳቃዩ ጀሚሮም ማለት እዩ ኣዝዩ መከራ በዚሕዎም ቁዝማ ነይርዎም ለና ዘጻት ማዕረፍ 2:23 ቁዝማ ነይርዎም ብኻት ነይርዎም ጨርጭ ይጭርሑ ነይሮም እህታ ኸ ነይርዎም ከቢድ ነዚ ሁሉ ግን እግዚአብሔር ግን ንአብርሃም ክዛረቦ ከሎ ስለ ዝነበረ ዳሓርካ ክሳይ ከሎኻ ስለ ዘሎ እግዚአብሔር ንኩሉ መገዶም ግን ይጥምቶ ነይሩ አምላኽ መስከን እሶም ከይርዶም ኽእሊ እግዚአብሔር ግን አይደቀሰን 400 ዓመት ንዑ ነዊሕ አይኮነን 100 ዓመት ከም ሓንቲ መዓልቲ ያንዑ ስለዚህ ቅድሚ እግዚአብሔር ነዊሕ አይኮነን ኣብ ቅድሚ ሰብ ክንሪኦ ከለና ግን 400 ይኮና 40 መዓልቲ 40 ዓመት ነዊሕ ንዓና ነዊሕ ብጣዕሚ 40 ከቢድ ንዓና ንሰብ ማለት ንእግዚአብሔር ግን 400 ዓመት ምንም አይኮነን حصرلكم تي تاريخ سلت فلتوا እግዚአብሔር ሽዑ እንታይ ኢሎም ኣብዚያ ሰለስተ ነገር ሕዘውለይ እግዚአብሔር ካ ኣውያቶም ብዛዕባ ባርነቶም ካ ናብ ኣምላኽ ደይበይሉ ኣምላኽ ድማ ቁዝሞኦም ሰምዐ ሓደ ኣምላኽ ካ ነቲ ምስ አብርሃም ምስ ይስሐቅን ምስ ያዕቆብን ዝኣተው ኺዳን ዘከረ ኣምላኽ ድማ ናብ ደቂ እስራኤል ረኣየ ኣምላኽ ካ ህልዋቶም ፈለጠ ሰለስተ ነገር ይዝብሉ ሓደ ኣምላኽ ዝነበረን ዘሎን ምዃኑ ኣው ይዘርየና እግዚአብሔር ዘይተለወጠ ምዃኑ እግዚአብሔር ህያ ምዃኑ የርእየካ ሓደ ኣምላኽ ቁዝሞኦም ሰሚዑ ኣምላኽ ዘኪሮም ኣምላኽ ስነይሩ ነይሩ እግዚአብሔር እንደገና ኪዳኑ ኻ ዘኪሩ እሙን ኻ ኣምላኽ መስክ እሙንነቱ ኻ ክገልጸሎም ጀሚሩ ሽዑ ማለት እዩ ክዝክሮም ጀሚሩ ኣምላኽ ህልዋቶም ዝፈለጠሉ ኣጋጣሚ ኣምላኽ መስከን أملاخ نإسرائيل ندك إسرائيل تاج جبر إسرائيل لهم جزء كبرنا أملاخ سلازي إجابير قدامي هياوي كالاي أي تلوتن سالساي كأنتاي تسفو زفت سم أملاخ كاي سلستي كبرنا أملاخ بس منفس زي ماتش إجابير حدث بسوي عمالتون سقى مسين فلتينا معرف سلسته زات كاب شدشة تحزق الزارة وخلو نتر لنا تنحسب كزارة بينه قصة شدشة معرف سلسته ترينا أملاخ أبخ أبراهام أملاخ يساقن أملاخ يعقوب نيلو قداميتي أنا كتلالين نيلو صبوغير كتلالين حج أملاخ أبخ يساق أبراهام يساق يعقوب نيلو كبرنا أملاخون مسيد مان أملاخ كيتمت فرح قصة أخذنا بلنا قصة شدشة عندنا مليسون تايلو زعير دمايلو قصة
صبات عب قبط زول حزبي فليته امو سقايم اصبيقه اسك تصبيقه بولم ساي سقايم تاي كي تزرزر الليلو I know the detail سقايم اصبيقه يتصمدل صميته يلو እግዚአብሔር أنا هوريزونتال يزريكم دلهم እግዚአብሔር ግን ታይብለና መጽሐፍ ቅዱስ መስይልኩም መዝሙር 113 ጥቅስ 5 ነታ አብላዓል አብ ዝፋኑ ተቀመጠ ናብ ሰማይን ናብ ምድርን አንቆልቂሉ ዝጥምት እግዚአብሔር አምላክ ዝመስል የለን ይሎ ናበይ ዝጥምት ናብ ምድር ናብ ሰማይን ኮላ አንቆልቂሉ ዝጥምት እግዚአብሔር ሲ ካብዝና ሃና አትሞስፌር ውጽዩ አቢ እግዚአብሔር ናብ ምድር ጥራሕ አይኮነን አንቆልቂሉ ዝጥምት ናበይካ ናብ ሰማይካ አቤለ ናብ ሰማይ ኮላ አንቆልቂሉ ዝጥምት ካብት ንሕና ዩኒቨርስ ንብላሲ ካው ይዓቢ እግዚአብሔር አውሎ ካውጹ አሎ ዘይንፈልጦ ናብታ ሰማያት ሲ አንቆልቂሉ ካይጥምት እግዚአብሔር ናብዛ ምድር ጥራሕ አይኮነን አምላክ መስገን ስለዚህ እግዚአብሔር አቢ ካላይ ካንታይሎ بقفح يكونكن بجملة يكونكن رأيهم أتصبغ خاشجرهم صابونكا تنكيك يزفلتو إذا قال زي challenge أجراتنا عيب هيوته من الباش بزي أجات أمي كزارب حدا جيزي نايجزي أبير إبيسي أنيش نانتر إناكم سي محرت جورنا بقى نعي بزعار سيك زارب تخيل أنيش نانتر إيكم كوين أنا كم أقل قال يزارب زلو እግዚአብሔር አብይ በጣም ምሕረት ግወርለ አጽብቆ እግዚአብሔር ዲቴይል ዝጥምት አምላኽ ናብ ምድር ጥራሕ አይኮነ ናብ ሰማያት እንኳን ይዝጥምት እግዚአብሔር ስለዚህ እግዚአብሔር አብይ ካብትናሃና ትሕስቶ ንብሎ ወይ ከባቢና ውጽዩ ከምዚ ሕጂ ነፊሕና ከም ጥሩምባ አይኮናን ከንዕብየን እግዚአብሔር ኣብ ኩሉ ይዘሎ እግዚአብሔር نمط يكونن እግዚአብሔር ዝምጣጣ አይኮነን ዝክተር አይኮነን እግዚአብሔር ኩሉ አብይዱ ሒዙ ዘሎ አምላኽ መስገን ስለዚህ خلاله ይሁሉ ሙሴ እኮ ቁርብና አምላኽ ፈልጦ እንዲነሩ እንዲ ብቃብታ አዲስ ማሃሮት ተዲያ ገለገለ ፍንሕኒ ሒዝብ ነሩ ግን አይርዶኒ ነሩ ስለዚህ ጽቦ ገይሩ خلاله የለው ካለይቲ ዘይልወጥ መኻነኻ ታይሎ مزمور داوود نمثالي كاو كحزلكم تايلو أملاك أبراهامن أملاك يعقوبن أملاك إسحاقن أملاك يعقوبني مثاله زي تلوت أملاك مخانق عايزو ملك دولو أبراهام تفولتو رجلزان تالك كادو معس كن بربعة 100 عام 400 years ناتو أبويه يعقوب كان أبزز متى ذكره تخين كمنال واش ورث لك ناتو خا أملاكه أي تلوت كون زتلوت كنت مسيلوهم أي تلوت كون يبلالو unchangeable God እግዚአብሔር أي تلوت أي لوتني نحن كنا نمعلت أتلوت أنا حق زرباس سب متشم أنا كو بزح جيزي بالله برت زارب دقيق أتلوت أنا كنا أنا هكذا زاسواك أتحسق يعقوب بيلو تعرفوا كوي كونن حسقان تايد دقبر توي قالوا توي دبل ولا حنت زي أخل كل تبيلاتو نبزي أبل زي أخل كلاتو خان نبزي أبل كلمة قد يقولون حساس نالي دخيل كوم يوسف بعين أملاك كندري خلنا دقيق دبل كاس خبر خيل كاجل خطر خل خاخن كاس قاس كله حج النسبة نقص يكون كندلو يتحازوا لي نحن تنسى ساجل خطن كاس نسحق حد جزمش العلا بينا دحر تجاجس أتافت ما كي تأتي الناس العلا بينا نقمتها نسب ينقص يكون كندلو بعين أملاك جن إجزامير فير ديليكيتنا نحنا أبكنا مع أملاك تزيد تنكقلنا نحن معلت إكزيست خنقبر زين خل سباتنا قرمكم سلزي إجزامير أنا أتلوت كون 400 عامت نعي من ما يكونن نعخان ويح من الباش كذكره ما أنا شجرك أنا جن هلو يعني رشوا حلوة ثالثاي وأم خمسة خاب كون كاسي كتوعون كله كلاليهم كله خسي تجرمني مسيا مش كناي اتوم هزبسي مسكوت كسي منيو انتيلو منسي منيو خبلومي
أملاخ أبوتاتنا كوي كونن دبلدلو أملاخ أبوتاتكم أنا يفلتك أنا تعي غيره حج أبوي كبلك خبدني له أملاخ أبوتاتكم كلهم يدحني له مستتبلو دلها خصامة معي نعيكو جنا يتردد أننا لا يدبلدلو نخمسة كوي إجابير تصوع دلو كم يجري كاري صوانو مسيحواته مسيح خمسي تعم بقى متشو سلزنا برخي مسلكم أملاخ أبوتاتو مخانو كمان يردوني نيرو أملاخ أبوتاتكم أبوتاتنا كوي بولون إسرائيل ومخانو كوي يفلت تردي وي سلازي تاي دبلدلو تقص 10 بفلاي موسى دمان أملاخ إنه نابدك إسرائيل متى أملاخ أبوتاتكم نابخاتكم ليخن مسبلكم محرات يقبرلو محرات تجيروا لي أينوين أي تذكرون نير تاي قبل دلة كسع كندز رح يقزنا بر موسى إجزاء بير زرخ بدلله سوم مني أنت بالونس أنت كبلهم يبلو أملاخ كا نموسى تزلخ زلخ ويلو كبرنا أملاخ إذا تزلخ زلخ من الباش قال حوات زحلفوا ونسلي إجابير sufficient بجزء رأسي ملو إيلو قال يسوع حكي زحلفوا الناير 400 جعزو قزار كله مني يرمي حوي قال يسوع نير اتزلخ زلخ حدث كم يجرى نيرة أبراهام كله نيرة إذا كله تصابهم نيرة حجونا الله كم يجرى قلت إجابير بجزء رأسي ترحين السمو قلت أزغل أنا مثالي أنا زي الوقت نجرناتي تقولينه طب أي سلامي أنت لا تلوت وعدهم صون إنجنير أنت لكم كتلوت تقيلة من ما يكونت شو ما قل لي أنت لكم كتلوت تقيلة إجابير بجعار رسول زي الوقت حسب كزار كل أنا أخ قامكم أنا ما نم ريفرنس يبلين ناتي ما تسوي قوامي ما بقص زخونة نسيب اللين أنا نبقى رسي أنا كبرنا عم لخون مزمور داوود دحرينا يو سوري نوت مزمور داوود إسياس معرف 40 شمونتن مزمور داوود من دحر كن ريان خلينا إسياس 40 شمونتن تقص 10 تعمشت أنا دبل 4 تعمشت جزء تقيسنا الله جن كلتا ويسلست تقص يطرح زاروكم إجابير كزارو كل شيء إسياس 40 شمونتن تقص 10 تعمشت أنا التزاربكون تصوعون أنا يزوج أخوهم ما قدو كسلوت عليه أنا مني كحجوز نبا إجابير تايدول أنا بقى أنت جنا إسحاق 4 سلسلة تقص 10 تحرة أنا إجابير أنا إجابير سي أنا بقى كم أجرنا ترحين أخنو حتى عزلنا ما بقى سي ريفرنس يلا نصيب عليه أملاخ مسكن أنا تايلون شعو أنا إجابير بجكاي مدحاني يلبون يلقى بستقيس الله سلازني مسيخ الله عليه خلو أنا تزلخو اتعلخو زدهايكم زلخو بالكل بإنجليش انت يدولا I will become whatsoever I may become ما بقى يلا أنا استخون زخل خون زخل أملاخي خون زدليس خون زخل أملاخي بق كاول حدا زي بقص أملاخي يزبلو زل أملاخ مسكين موسى نزيا حزوا تلالي دولخ زيابير قداميتي انتي أي لوتني زي لوت أملاخي أملاخ مسكين كاليتي لعلي مرداناي زيابير نخلو زقوات عطر أملاخي لعلو خلي سالسايكا كل جزء زلي زين سلست حزوان سلازي فلي زبال أملاخي إلى أملاخ مسكين تبقيسو موسى كبرنا أملاخ خون نزنجر زو كقلقل جميرو مالتي سلازي موسى زي سلازي ردع حجنا بتاع ناتي حسب عندك مالتي موسى سلازي ردع حنت نجر أبو عزو إسرائيل مسوتهم حنت نجر يتاقو أبو عزو زتكر الله نيرو إتي أنا زبالو تزاي تلوت أملاخ إتو نخل زتمت نخل زتقاطع أملاخ مسؤوم هلاو كرجع قص يزدلي يا موسى زي عدلي قالوا الحنت يدلني مقبس لذهابهم قال سلز جبر الله ما يكون موسى زجرم حنت نجر جنت قدسي أنا موسى اتحاد جيزة كونتاكت زجبر ويد ما زرخه وإنكاونتر زجبر أملاخسي كل جيزة مسؤول كم زلوا check جبر حدا جيزة زابير
بإسرائيلوان جيهو تقصي زعات يا وزعات كم ببا زعات يدل كلهم معلتي زعات 33 حنقلت في لهم ببا صبوي كل الناس كنخفتا زعات 33 تقص 14 እግዚአብሔር ድማ ኢሉ መጀመሪያ ቅድሚ ነዚያ ምንባቤ ተሓሳብ ክህበኩም እዚ ህዝቢ እዚ ብፍላይ ካብ ጥቕሲ ሓደ ድሕር ጀሚርኩሞ ተሪር ክሳድ ህዝቢ እሞ ኢልዎ ድሕር ኣብ ማእከሉ ተረኺበስ ከየጥፎሲ ምሳኻይ ከይነ ኢልዎ መልኣኸይ ግን ክልእኸልካ ኩሉ ከዓ ከዳልወልካ ዝብላዕ ዝስተ ፅላል ኩሉ ክገብረልካ ሽግር የብሉን ወላ ሓንቲ ተጉድለሎም ኢለን መልኣኸይ ክልኡ ከሉ እየ ኣነ ውድሕር ተረኺበ ግን ከጥፎም ስለ ዝኽእል ኣነ ኣይርከም ያው presence ናተ ኣይድልኒ ኢልዎ أنا دا دستمعر كواساندا تدلين دا نساندا إلو أملاك مسك مساي جسكا زي كي تخوينو أنت يقبر يترفني مقبي يترفني بالعمستايم يترفني كالو بوتاتات موراسي يترفني تقدسني جسكا مساي مهلاوي إلو مسيحواتي إجابير دمايلوش بتقص 10 جسي مساحي خي كعرفك خاي بلو جس كم سنة زي كي تخوينس كابزاي تديبنا أنا الحزب خان عب عين خا ريح دي سجى خمس رخمنا أنا الحزب خان دم عب جس مدري خابزلو كلهم حزبات كم نفلت بمنتاي يفلت معكني ميزاني ذا متصدر الحج بحر إيرترا كوس جيراميم ما لنا قبل عميم نجستات كوس عيراميم بزحنا جر كوس سكسس جيراميم سجى تبهالجن الخمس سنة أنت اللي خطر حلو الخمس سنة أنت زي اللي قالوا كله عوض زبلنا يزلس تقمي يقولون له هزبتات كمان زفلت أنا نهانا عرماسي زي أبيرت عند علامة أي مش يبلي حكي نهانا عرماسي وبحر إيرترا سجيرنا أكونن نهانا عرماسي واي ما نان هالكامل خمس جير أكونن نهانا أرماسي ناتكهن لاونتي لو أملاك مسك نسخان تزيل لها يترفني دوي بالكل نجاري لو حواتي جوا أنا أملاك زي بلو خمي مرير حكيدو أراي يتعمك مالتي أراي يتعمك لين عصو أنت قدشنا حكيدو أملاك زي بلو كريستنا جنزب سلزرخبكا وي جلس سلزرخبكا وي جلت عصو سلزرخبكا ترفكها نمنتاي زي تموت موسيكو موت عشان يدبل الله أو مترافقا مدرة بداي قليل كوي كونان موت عشان موسي متشم تاز تحماسي الساندة تا تيست ناتو تا انتيميس سايد تقعد سو موسي تانا أملاك زتعمو إنكاونتر زقبرس سايد تقعد سو موسي كانوا نعتوا وساخي مقبي يدليم ده هو كل صلال يدليم ده هو ما يدليم ده هو السوق انترفيو أرمانان ملكنا نصبقنا كم حزبي فاليوز هو ناسي ناتكا بريزنس يلو حوات متشم እግዚአብሔር እንደምታይ ተጠንቅቅልና እንጓዛለና አይነ ዘንጋ حوات ህይወትና መቸም ንሓደ ቆልዓሲ ዘገድሶስ መን እስከ መልሱ ላይ سودريم زغدسو أبو وياديم زغدسو مغو ترفينو مغو دانا خو بخيل anybody can give him زغدسو غلص انتيلو أبون أدي ويادي أبزا زوري كله لو تزي لي جرح حكايدا حقيفكا تمعقافكو حدا عينتي حكايدا يتم تمغو حدا عينت اندي اجو خايل كوالا غلط أديون تزي كوينا انا أديو تزي كوينو فتصيم يعرفوني حقوسو أديو أنا يبو شت تخلي أنت زي اللي تخونة تصبق برالو ولا حنتي أعجبني كبلع على نداب خير يدبلع نافقات الله نايس درو نايدي نافقات الله كريعة دلي كتقوله دلي ولا كتصعد كله أب كبابيو كتقوله دلي ولا يجاجة ولا يودق ولا يتعنكف ولا يبالاشو حانت نجار جن تمنيو نايس صدرو هلاون نتجني قدسو
ናይ ስድሩ ህላውነት የገድሶ ስለዚ ዘይቆልዓኻ ኣይትደፍሮን ኢኻ እንታይ ዶ ክትገብር ኢኻ ትቀትሎ ዲኻ ይብህርር ካባኻ ዳ ዘገድሶ ኣላልይዎ እዩ ትምህርቲ የድልየኒ ንቆልዓ ካልእ ትምህርቲ ኩሉ የድልየ ነዲዩ ኸለልያ ትምህርቲ የድልየኒ ጨና ኣለዎ ሽታ ኣለዎ ኢንቲሜስ ኣለዎ ከመይ ገይረ ኣለልይዋ እንዴ ኣለልይዋ ፈሊጥዋ ስለዚ ሙሴ እዚኣ ተገድሶ ኣሕዋተይ ናትካ ህላውነት ተዘይሃልናሲ እንታይ ክንገብር ኢና ክንጓዓስ ክብርና ንስኻ ኢልዎ ኣምላኽ መስገን ነዚ ጎይታ ክብርሃቦ ኣሕዋተይ ብሓቂ ስለምንታይ ንጣቕዒት ኢለ ኣይኮንኩን ኣብ ጉዕዘይ ናተይ ድሓን ክዛረብ ክንደይ ኮየ ተጋጌ ክንደይ ኮይና ንስሕት ከምቲ ዓንተይ ዝበልኩም ሓሰኻ ዳተጋጨና ኮይና ንኸይድ እግዚአብሔር ተጠንቂቁ እንተዘይመርሓና እግዚአብሔር ተጠንቂቁ እንተዘይኣልየና ነንመዓልቲ ፀርና እንተዘይፀውር እግዚአብሔር ኤግዚስታይም ገበርካን ፍቶ ፅላእ ኤግዚስቲም ገበርካን ዘመክሖን ሓንቲ ይብልና እንኮ ምንም ምክንያቱ ልዕሌና ዘሎ ይበዝሕ ካብ ዝተቋፃፀርናዮ ሲ ዘይተቋፃፀርናዮ ይበዝሕ ዲ ከመይ ምውድዳር እውን የብሉን እግዚአብሔር ግን ልዕሊ ኩሉ ቴክ ኬር ገይርልና ኣምላኽ መስገን ስለዚ እሙን ጓሳ ኢልዮ ኣምላኽ መስገን እስራኤላውያን ክገልፅዎ ከለዎ ዋላ በዓል ዮሴፍ ኣታ ጓሳ እስራኤል እዮም ድልዎ ዳዊት ክገልጾ ከሎ ኣታ ጓሳ እስራኤል ኢሎም እዮም ዝገልጽዎ ጓሳ ንፈልጦ ኢና ከመይ ገይሩ ቴክ ኬር ገብረን ከመይ ገይሩ ይጥንቀቐለን ነባጊዑ ንፈልጥ ኢና ንሕና ከዓ ኣባጊዕ መጓሲ ምዃንና እዚ ብዙሕ ምዝርዛር ኣይደለኩም ኩልና ንፈልጦ ኢና ብዛዕባ በጊዕ ንሕናስ ከመ በጊዕ ከም ተመሰልናስ ክሳዕ 250 260 ግዜ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፍልና ኣሎ ስለዚ በጊዕኻ ተበልኩኻስ ኣይተጋገኹን በጊዕ ተበልኩስ ኣይተጋገኹን በጊዕ ባህርያ ንፈልጦ ኢና ዋና ኣብ ከባቢኣ ምህላዋ ዘገድሳ እምበር እንታይ ክትበልዕ ዳይሬክሽን ናብያ ክትከይድ ኣይትፈልጦን እያ ዋላ ተፈተነት ዋና ኣብ ከባቢኣ ኩሉ የድልያ እዩ ንጸላኢ ንኣራዊት ቅልዕት እያ ኦንሊ ኸድሕና ዝኽእል ዋና ጥራሕ እዩ ስለዚኦም እስራኤላውያን ወይ ድማ እቶም ኣቦታት ንኣምላኽ ገልጹ ክሎ ኣታ ጓሳ እስራኤል ብሎ ኣሕዋት ኣታ ጓሳ ናብቲ ናተይ ቀንዲ ቅን ብምሕላፈይ ናብቲ ካልእ እስራኤላውያን ዘይጠፍኡ ስለምንታይ ደ ክጠፍኡ ክንደይ ግዜ ዘይተሓስበ ብክንደይ እስራኤላውያን ንክጠፍኡስ እንታይ ዘይተገብረ ብፍላይ ድማ መዝሙር ዳዊት 84 ንገርመኒ ንዑ ሓቢርና ንእስራኤል ነጽንቶ ዝብሉሲ ትሽዓተ ሃገራት ተሓባበሩ ብለና በዓል ነገድ ሎጥ ገለ ኩሉ ማለት ንእስራኤል ሲ ስሙ ከይዝከርሲ ነጽንቶ ዝብሉሲ ነገስታት ትሱ ዋላ ብዘመንና ኣብዚ ድሕሪ ሓድሽ ኪዳን ንርአዮ እስራኤል ንኽጠፍእ ዘይተገብረ ነገር የለ እስራኤል ግን ደሚኻ ንእሽተይ ክነሳ ናይ ዓለም ማእከል ዜና ይኹሉ ሰንተር እያ እግዚአብሔር ኪዳኑ ስለ ዘይገደፈ ኣሕዋት እግዚአብሔር ኪዳኑ ስለ ዘይጠለመ ኣምላኽ መስገን ጓሶም ስቲል ከምቲ ንሱ ዝደልዮ ከም ፍቃዱ እግዚአብሔር ስቲል ጓሶም ናይ እስራኤል ስቲል ይጓስዮም ዕላማት ስለ ዘለዎ ይጋገይዶ 100,000 ግን እግዚአብሔር ኪዳን ስለ ዘለዎ ዕላማ ስለ ዘለዎ ከምቲ ንመሃሮ ዘለና ቃል ስለ ዘለዎ ክፍጽሞ ዘለዎ ቃል ስለ ዘለዎ ስቲል ይጓስዮም ክጠፍኡ እናተባሃለስ ይልምዑ መሊሶም ይስስኑ መሊሶም የለው እናተባሃሉሲ በለኽ ኢሎም ወፁ እግዚአብሔር ጓሳዮም ስለ ዝኾነ ኣምላኽ መስገን ስለዚ ዳዊት ሲ መዝሙር ዳዊት 23 ኩልና ንፈልጣ ኢና ሓቀይዶ ገለ ተትእሰርሞ ሓንቲ ካብ ዘናይ ብሉይ ኪዳን ሓንቲ ወረቐት ኢና ክንበካ ካብ ሓድሽ ኪዳን ሓንቲ ጥራሕ ኢና ንበካ ከም መጽሓፍ ቅዱስ ተዝብልኩም ሲ እንታይ መሓረኹም ተዝብለኩም ገሊኹም መዝሙር ዳዊት መሓረኹም መስለኒ ሓቀይዶ መዝሙር ዳዊት 23 መሓረኹም እግዚአብሔር ታይልዎ ጓሳይ ዘ ሎርድ ይዝብሎ ካፒታሊ ማንም ኣይኮነን ጓሳ እግዚአብሔር ሲ ጓሳይ ከምቲ ንእስራኤል ዝጓሰዮም
ንዓይ ከዓ ፐርሰናል ይሕዝብ ዘሎ ብጅምላ ይኮነን ንዓይ ከዓ ጓሳይ ዳዊት ገሊጹ ኣምላኽ መስገን ስለዚ እንታይ ኢሉ ዝጎለኒ የብለይ I shall not want ዚያን ይሽተይ ከብርሃልኩም እግዚአብሔር ሕጅብ ዚኣታ ምዕራፍ 23 ኣይኮንኩን ቀን ትምህርተይ መበገስ ስለ ዝኾነት ነዚ ክዛረቦ ጽናኹ መእሰሪ ስለ ትኾነኒ እግዚአብሔር ሲ ጓሳ እስራኤል ኢልዎ እንደገና ንዓይካ ጓሳይ ዝጎለኒ የብል I shall not want ወላ ሓንቲ ዘድለኒ የብለኒ በቃ ማለት እዩ ብኻልእ ብናይ ገለ ትርጉማት ክሪኣ ከለኹ እግዚአብሔር ጓሳይ ኣይወርድን እግዚአብሔር ጓሳይ እናጎደልኩ ኣይከይድን ያተስም ኣይጎድልኒ በትናይ ግሪክ ቋንቋ እዚ ናይ ንፈልጠይና ምዕራፍ ዘፍጥረት ምዕራፍ 8 ዘሎ ኖህ ትማይሲ እንታይ እንዳኾነ ብለና ንኣኽብርሃልኩም ኢለ እናጎደለ ኸይድ ነበረ ምሽ እናጎደለ ሽዑ ትማይ ዲስኣፒር ገይሩ ጠፊ ማለት ልክ ንዓያ ተስምዑ ብለዋ እግዚአብሔር ጓሳይ ኣይጎድልኒ ዘጉድለን እንተመጸሲ ኣይጎድልኒ ኢናፊ እኹል እዩ ማለት ኣምላኽ መስገን እግዚአብሔር መስገን ስለዚ ዳዊት ነዚ ናይ ኣምላኽ ጉስነት ስለ ዝተዓመ ኣምላኽ ጥራሕ ጓሳይ እንበር ወላ ሓንቲ ዝጎድለኒ ነገር የለ ዝወርደሉ ነገር የብለይ ዲክሪዝ ዝገብረሉ ነገር የብለይ እንተ መሰለኳ ምክንያቱ ከውርዶ ዝኽእል ርባ ድነሞት ነይሩ ሓቀይ ዶ ርባ ድነሞት ማለት እሱ ሕጂ ምዝርዳር አይደለናኒ ናይ መከራ ናይ ሽግር ጊዜ ናይ ጸልማት ጊዜ ዳይሬክሽኑ ዝጠፋሉ ጊዜ ጸበባ ዝበዝሑ ጊዜ መቸም ኩሉ ሻዕ ጸበባ ኣለና ሽግር ኣለና ከይራሓውና ስትማል ካፍለና ነይሩ መዝሙር ዳዊት ምዕራፍ 100 ማለት እዩ የካፍለና ነይሩ ኣብቲ መከራ ጊዜ ሲ እግዚአብሔር ስመን ምዃኑስ ፍለጡ ኢሉ ኣብቲ መከራ ጊዜ ሲ ክፉ ኣይፈርህን ምክንያቱ ከውርደኒ ዝመጽእ ዘሎ ዝኹነታት ግን ኣይወርድን እዩ ዘሎ ኣምላኽ መስገን ኣይወርድን ምክንያቱ እግዚአብሔር ጓሳይ ሓንቲ ነገር ጥራሕ እግዚአብሔር ብየማነይ ስለ ዝኾነ ኣብ ቅድመይ ስለ ዝገበርኩ ብየማነይ ስለ ዝኾንኩ እንታይ ከውኔ ኣይክናወፅን እቶም ናይ ኣቦታት ብፍላይ ዞም ናይ ብሉይ ኪዳን ይገርመኒ ዘገድሶም እግዚአብሔር ኣብ ቅድሚኦም ምስጢር ዓወቶም ንሱ እዩ ኣምላኽ ምስኦም ተሎ ዝኾነ ዓይነት ቫሊን ዝኾነ ዓይነት ናይ መከራ ጊዜ ይሕለፉ ኩነታት ይሕለፉ እግዚአብሔር በሎኽ ኣቢሉ ከም ዘውፅኦም ደው ከም ዘብሎም ዕላሙ ብሂወቶም ከም ዝፍጽም ወላ ሓንቲ ጥርጥር ኣይነበሮምን ኣምላኽ መስገን እግዚአብሔር ከም ቃሉ እሙን እዩ ኣምላኽ መስገን ዘይልወጥ ኣምላኽ እዩ ልዕሊ ኩሉ እዩ እንደገና ሕያው ኣምላኽ መስገን ጊዜን ዓመታትን ኩነታትን ዘይልውጦ ኣምላኽ እዩ ጎይታ ይባረኽ بحق እግዚአብሔር ከምኡ ዲናዓና ኣብ ሓድሽ ኪዳን ዘመንና ዘለና ሞንምጻእ ፕራክቲካል ተሪኢና እግዚአብሔር ኣብ ህይወትኩም ሲ ናይ በሐቅ ከተመስግኖ ዘለኩም ነገር ክዛረብኩም ደለ ነፍስ ወከፍ ደቃቅ ህይወትና እግዚአብሔር ተዘይጥንቀቀልና ዚያ ደጋጊም ይብል ንእግዚአብሔር ከነመስግኖሉ ንኽእል ብዙሕ ነገራት ኣሎ ሕዋተይ እግዚአብሔር ተዘይጥንቀቀልና ስጉምትና ሓንቲ ስጉምትን ስግር ደይን ኽእል ሰባቲና እግዚአብሔር ግን ተጠንቂቁ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ ናኡ ክሰግር ኣነ እንታይ ኢሉ ሕያዋይ ጓሳኤ ቀቅኒ መን ይመርሕን ይታትየን ክዕንቀፋ ዝጓሲኤ ኢሉ ኣምላኽ መስገን ኢየሱስ ክርስቶስ ሕያዋይ ጓሳኤ ኣነ ክጓሲየን ድሕር ደይ ክኢለ ድሕር ደይ ጓሳ ክወን ኣነ ፈፂመን ኤግዚስት ክገብራ ይክእል ኣነ እዩ ዘስምዕ ደሎ ስለዚህ ናይ ሓድሽ ኪዳን ህይወት ድሕሪና ከም ኣመንቲ ከምቲ ሙሴ በጀካ እግዚአብሔር ካል ዘገድሶ ዘይነበር ናት ፕሬዘንስ ዘገድሶ ነይሩ የገድሶም ኳ ተኾነት ዝብላዕ ድስትኻል ሁሉ ናብራ ኳ ፕሬዘንስ ናቱ ግን ብጣዕሚ የገድሶ ነይሩ እቲ ዝፈለጦ ኣምላኽ እሱ ኩሉ ግዜ ኣብ ዙርኡ ኩሉ ምስኡ ኩሉ የገድሶ ከም ዝነበረ ንሕና እውን ከምዚ ዓይነት ህይወት እዚ ክህልወና እዩ ዝግባአና ኣሕዋተይ ኣምላኽ መስገን ኢየሱስ ክርስቶስ ነዚ ሓሳብ እዚ ክገልጾ ከሎ ኣብ ዮሐንስ ምዕራፍ 10 ሞ ንኽፈት ጥቕስ 11 ሕያዋይ ጓሳ ኣነ እቲ ሕያዋይ ጓሳ ህይወት በጃባጊ ይሕልፋ
تحياوي قاسا أنا نباجعي يفلتن نباجعيون يفلتانين جزء حزني تقلعة لمن يزفلت قدام النتي لكم ولدي يزفلت سلازي بوزح ناقيلهم فلتت فلي زبالة غيرنا ينحسبه لك ولد عملخ مسكونكا في اللايد ما بيتروس قدام بيتروس معرف حدا تقص 20 كلتن تايب لنا بهياون نزل عالمين بزنبرن قال عملخ كاب زي تفزر امبر كاب تفا زر ايكونكم كم بحدش تولدكم يبلنا لك ولدنت عملخ مسرخمنا أنا مجمرة نعملخين عن الله نعملخين عن فلتنا لذي كم تلك أولاد مستولى نولدوك فلت جمر لك أنا هذا ما كان بحدش بقى الحق كاب زي تفق زرقة حزوني الحار I shall not want زبالة I تفق نزبالة زي كاب زي تفق زر سلزغنا هنا زي تفق مسوي حبرت كسع زهلنا كاب زي تفق زرينا فتما ينتفقنا أنت مزمر على يناس زمرة كتافيكم زبلنا تنملخ أملاك أبي مسكدة يلو أبي مسكدة كنت أفق بزمننا وأنتم مكيرنا هنا كنت زي تفتنا جن تنملخ أملاك ياوي أملاك مسكن سلذي يسوع كريستوس تايد بدولن بار كاب زي تفزر خاب كنا كواسينا نصيفلتناي نحنا خا نفلتينا دمصنا للينا قلعة نادي دمص سمع كله يسارسر يللياي كالت مرت فلتت كوي بلون نادي كن كل تفسخنا مللا الله الله مسكن لك كم بحدش بقى الحق مستولدنا تمجمر علي لنا نعم لخينا نفلت سبع كونن بفولي كفلتنا نتصعر يس أقلقت إكيبي قبرنا مي هانسونا بكل دايركشن كنفلتن تمكره كلنا كم تنقل عن كان خنو ندي نخنفلت جن بزح تريننا يدليني نقولها نصدرق فلت جن بزح سلطانا يدليني نا أملاخ كنفلت أول نخلسي قللت مجد الله أملاخ مسكن بمنفسه حاتم أملاخ مسكن مسؤو أفاليت الناي أملاخ مسكن قويتاي بارك سلز بقى الحق استولدنا هزمينا سلزي قويتاي يسوع كريستوس أبي يوحنس معرف شدشته تقص 30 شوعات تايلو أبوي ذهبني زبله نباي يمت تنباي زمت كتو نوصاي ايدربيوني I will never كويدو لله كتو قبل كله بإنجليش كترجمة I will never no question حتى لنا نفسي أبو مديو بالحق توليد نباي زمت كتو نوصاي ايدربيوني يا واي قاسا خمزي كتو نوصاي حلفي بكان never داويت كو እግዚአብሔር ጓሳይ ይخبل كلكو بفلاي دما تغسنته دحرينا بتي امنش ادمي كغاس كله نتا بغعسي وي نتا دمرحن نبرن سن نبس بغعسي من دي زحزا من يخبل عزمت ام بسامش داويت انت يقبر شعت بسامس مصا يخدو نابتن بسا نتنبساس يخدو نتدبس انت يقبرو يخدو يعزوها يسلالعوها صوايدنا يبحق يسلالعوها ولا حدش كده انتو مكرو كله باولوس كنت هيدي غير اتتمن مرزام نخص نسبولسي بيزنس يبلو بزعبو تطق ابيلوس كالي بيزنسو كالي علامو باولوس كوي ገለጸላን በር مسنبسان مسدبل مسبزو እንስሳ እኮ ተጋጥሚ ማለት በስጋ ይኮነ ቀትሉ አምላክ ግን በተአምር ኮና ግፎይ ካባራዊት እኮ በፍርሃት ሐሊፎይ ክንዴ እኮ ቻሌንጅ ጓን ይፎይ ተሞክሮ ተዘህልወስ ተመንክስ በሰቦለስ በስም ኢየሱስ ገል አይበለን እኮ ተሞክሮ ለው አምላክ አማኸል አብቲ አብ ሮም አብ ቄሳር ክትቆም ይኻ ስለዝበሎ እቲ ንዕሽዑ ዘጓንፎ بإنسساها زماتو challenges من ما يقاطرون صقا بيلوس صرح صرح لك داويت كاهم يتقبر አንበሳን ድብንክ መጾ خلاص ስልዕ ብሎ ከመገሩ ናይ እግዚአብሔር ተአምር አምላክ መስገን ስለዚህ ናይ እግዚአብሔር ጉስነት አብ ሐዲሽ ኪዳኑን ህያው አምላክ መስከምቲ አብሊ ኪዳን
بتكبر رانا أب حدش كيدان بزبلة أبت وشتاو هيوتنا بزبلة أنا إجزابير جزنت هياوي أملاخ مسكن تقند زجد سنا مسوز لنا إنتمسي أنا ناتو كبري أملاخ مسكن ناتو تعمي بمنتاينا خان رخو بز كل جزء حواتنا الصوب كناي مسكالون مسألة زلنا حبرتي أبزينا نرخو أنا أملاخ أبزينا بركخ زبل سب كلا ينسلكم نافقات أملاخي ناملاخي نافقات والعادي يحدن بياتون تخون يلقص يبكي يقوي يجرح حو خمسة أتوه مثل مسألتك كوينش قوم تمبل حواتي ناملاخ زلنا فقري كم نجرحك خون زلوا حواتي زوات أنا نسطرح challenge لنا والله جن إجزابير كسرنا بزي قد إجزابير أقامي تيتمت شجرك أتصبي غي فلت أنا يفلتوني حقهم زي ناتي كمان يفلتنا أنا كوين عايسب ناتي كمان كل يفلتوني إجزابير جن نسوقم تاتنا تتنكيغي زحلوان أملاخ مسجن موسى بزعما خنان متاوي قدسون كاب أملاخ زي مثلا إذا قدسون يرونه أي كورينكو أي تابتني خطلوسي أي بلا وسي كونن بيزنسنا تقندي مس أملاخ مهلاوي إذا قدس أملاخ شو أنتي لزازيمو كمتي مسموسي زنبوركو معصو ساعة أقات أم تفلخو يبلون مسموسي زنبوركو مساخايلون ياس أملاخ مسكن أتومني أملاخ سبات حنسان أملاخ مستحمو مسحزو زقدسهم نسوت كل يحتلو سخللو زقدسهم نسي ناتو هلاونت ناتو بريزنس كسمعهم تيست قبرو انت زي اللي يبهررو حواتي ناملاخ زطعام سب بزيبو منبار كم زي كال موت كم زي حشو يزمرت 100% انا رقصنيا حنت معلت تيست قبرو بزي املاخ قبل اي فتني impossible مخنياتو أملاخ عزيو هياو نهيوت زمارخ حبا أملاخي كبرنا أملاخي خون سلازيو أبدأ عرمياس معرف 3 كلتن حزولة يخم زيا حزوا حسكم ما حيدو محرتو أي تودئن مو الراي زي تفعنا تسقاق زي أبير زي أنا عاقم يعني نن بينهم أملاخ زنبرك كادولس محرتو أبخا سلازي تودئ سلازي ودا خاي بكريستوس يسوع سخنا لا نجري قويتا يسوع كريستوس نمنتايو حياواي قواسا خوينو نمنتايو خا أبوز مثلا كتون وتع عيدر بيهم نيلو كودية بزجرة فولتينات معرفات سياس معرف 53 سنة لنا خالون كلها لنا يسوسي مخنيات كيركب نحنا نتفعل له مخنيات كيركب سي كل بناليتي وسيلو تجفجفي تغصري تهاريمي تصرفي he paid كفيلوي كابز سجو خمن تال كلسي دم كنزع خلص كلكس خلص كأبو خلص مخنيات كيركب كوي حوات كله فتسمع سلازلوا كفيلوي سلاز خفلو تفتسم مسألة نوصاي عيدر بيهم نيل مخنيات يلا الحج كوصلوا زخول بفقادهم تزي وصل فتسم نوصاي عيدر بيهم قويتا زخفلو واقع قليل يكونن حواتي حدا جيزه فخص نبلوينا أنا زاد دوي لازال خصي قويتا بتخكل ملو أكن دايس الاستخفله زخفله إيه دوي له ولا بزح جيزه قات فلتون زي تفلتون جيجاتاتن دخمتاتن تعلوني إجزاوير دوابيلس أبيتوس كم لما تعولي كم تصحدي لبانوس زل معنا زعبيان نزلوسي محرتوس لا زي تودي نخي ودها نخي تنكاكا كم تعب زمن بلي كيدان يسوع كريستوس تفصم الحاتمو أملاخ مسكن أو كسع زلنا بمحرت أملاخ كنبرينا كسع نخي نزل عالم كنبرينا أملاخ مسكن قويتا يبارك سلازي قويتا يسوع كريستوس حياواي قواسا زبلو كم زي كان خننا طرح يكونن
كل تمخنيات زخون نجارات كن مجزي أبير كقربنا زي كل نجارات كله كفيله he paid عطيوي تحساب عطيوي سبنا أملاك يقرب مخنيات زخون كله يسوع كرسوس واجا بمخفال تعرفدي تتصرفوا مشين كاري تشنكيرو نعقدي تنعقو سمو خاندي دليو سب كوين تحتسب خونا لي باريا خوين أما بالعمال كولنا بتحت كولنا من على سكب أما بالعمال تولد بزي يلا فلوتي تولي كله كوينو تنسب كورد كبات حزخل بمرجم بحاتات بكل ودت paid غيرو أملاخ مسكن that's why حياواي قواسا خوينو أملاخ مسكن بجابا قيعو كحلف كله أبحانت سينجل إيريات راح يكونن أبو مولو كقوان فنا زخل مخنيات ودكات كونا نازخل مخنيات موت كونا نازخل كل يسوع كرسوس كفيلو يا أملاخ مسكن نزقوا يتاز كبرها أبو أملاخ مسكن هالليا بزياق عطو حدا ديفيد ليفينغستون بحال قال لهم ذنبكم قالت فلتوتو أنا وقربان بيبي فليته بزح سايكونن إذا قد مخلت التميت عام زنبر السبي عادي إنجليزاوي إذن وانجيلي لو كاب عادي إنجليز نابزي دو أفريقيا قصو يقعز وانجيلي سبخ كمز إكسبلورري مهوري حكيمي بزح نجر كلا زنبر السبي تزعبي عيو قل ميشنري وانجيلي مالتي إذا سبزي أو يزنبر نيرو مو قالوا مالتي صدرابته بملو حدا جزء عم بس أقواني فوق مالتي عم بس أقوان فكالله كم تسمعكم سكا عم بس أقوان فكالله أي فلتنا يعني بحط أقواني فوق مالتي سلزين فلتا هذا اللي سبق ده نعم بس أخذاره كله أبتي بيتقرق جديد بال أب حاطر على هالوسي حاطير لكم شو اللي تمسك نحنا هانتينهم يلن قايمة تكاني عم بس ساقن مفرحي عم بس سامسي زياتو عطا بيلو مالتي عيمة أنوي بيوت أتصيلو مالتي مزخول السافرين نتسقى كله أوارد خرك بيلو عد إنجليز مسكده أنوي بتزجبر كل عياتات أمسر نقوة كمل لسنا ويلو ها أخلك حجيلو نقول خير كان حج عنا يبل كان قال نعم إجزاء مسخاء زبلني أيرسعون له أو خوهم كله إذا استمعوا له مسك زابير هلا ونز استمع راسي أو يلو تامسخاء زبلني سي فتسيم حد قاس لذيكل زابير حجون مسايلو أملاخ مسكن أو عايزه أو ميتو أتم هزو تجريمهم سي نتعلم بوتسيهم ساعة قبيرة مفتاح عدي ممكن يعطوا كبري لهم نابكال خوصوت بجهم تعلب حبنا ولا يلوم تعلبوا تفقيدات لهم حق دي حصلت تاريخ أنبياء مالن تعلب تفقيدات لهم كبيرة مو تقال سجون أبكال وسيدهم كم زعينة تزيهم زحد قتهم نعملخ إنتي ما اسم سعملخ زدلي سبعة بزعبات زحلفوا سجاو نجار يكونون زسقاو سجاي سقاك هذا نايس سجاو مكرا هو يسقاك مليو يسقاك جنك زابير العلقنا تاتي أملخ مسكن كتون وتعي دربيناني أملخ مسكن بمخنيات نايس سجا مكرا منفس نايتن كفني نفس نايتن كفني أملخ مسكن زابير أيوردناني زابير قاسايو كاول حدا نجار أيودلني كاول حدا نجار أيوردني أيتأفئني زابير قاسايناي كبرنا أملخون زابير بار كم حبر الدحريناي زابير نفسه كفنا تتنكي قد ساقرنا در سلازا كل قعزنا قرب تنك نبلسك حواتي كلنا عين ندفر كي تردانا أنا أملخ زينا نفرحيو إذا تقبر هذا الوقت أملخون دوس لزبلني مبر كتعنك فندخل نجار مالي الله قصري بلون سلازا كان بيت سب كم حواد دعينا نحد حنا خنقالا قل دلنا مبر حدث حدا فتسيمو نجارات كبيد هاي مالته زي كون نجار تغيرو سايتزارب مالته يكون كل جن كم هيوت إجزاء نفسه كفكا تتنكيقو يزمر حكا دلو تتنكيقو لازم نجزاء نفرحيو نجزاء نقول قله نجزاء نتأمنه مسؤول كل جيزة حبرة حلونا كل جيزة أنا مسجنه حواتي أنا مسجنه أنا أملخ سمسجانا يقبوي كبرنا أملخ خمو كتون وات أيدر بيناني قويتا يسوس كرسوس كل واقع خفيلوي أمين كله مخني عز خون بيد غيره أنت زي كون أنا ديك طفي ما هالله
ጎደሎ ተዝህልዎ ናይ ኢየሱስ ክርስቶስ ሞት ግን ሙሉእ ኣምላኽ መስገን ዛዚሞይ ስለዚ ድማ ተፈጸመ ኢሉ ዓጽይዎ እዩ ከቶ ንወጻኢ ነቨር ኣይድርቤካን እዩ መዓሞቕ ተመጸ ስንጭሮን ተመጸ መከራን ተመጸ ስእነት ተመጸ ሕማም ተመጸ ካልእ ሽግራት ተመጸ ነቨር ኢሉ ኣምላኽ መስገን ሕቶ ይብሉን ኣብዚ ንወጻኢ ኣይድርብዮን እየ ዝበለ ጎይታ ስሙ ይባረኽ እግዚአብሔር ባርኩን ጎይታ ክብርና ሃቦ ሃሌሉያ እስካሁን ጽሊና ኣምላኽ መስገን ሃሌሉያ ተረዲእኹምን እንተኾንኩም ዝቃል እዚ እግዚአብሔር ዘይልወጥ ኣምላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ልዕሊ ኩሉ ስለ ዝኾነ እግዚአብሔር ትዘሎን ዝነበረን ዝመጽን እሙን ኣምላኽ ስለ ዝኾነ እምነቱ ንዘለዓለም ዝነብር ጸጉኡ ንዘለዓለም ዝነብር ኣምላኽ ስለ ዝኾነ ኣምላኽ መስገን ዝጎይታ ዘአምላኽ መስገን የምብረና ኣሎ ሃሌሉያ ዘምና ሓድሽ ኪዳን ዘመን ድማ ኣምላኽ መስገን ብክርስቶስ ኢየሱስ ኩሉ ተፈጺምልና ኣምላኽ መስገን እግዚአብሔር ልዕሊ ኩሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዋጋ ስለ ዝኸፈሎ ኣምላኽ መስገን ካብኡ ዝርከብ ዘበለ ኩሉ ጸጋ ተማቒልና ኢና ኣምላኽ መስገን እግዚአብሔር ገና ኸሳግረና እዩ ኣብታ ተድልዮ ምዕራፍ ከየብጽሐ ኣይከሓድገካን ዕሽሽ እውን ከቶ ኣይክብለካን ዝበለካ ኣምላኽ እሙን እዩ ሕጂ ነገራት ትስእና ኣለኻ ገለ የሸግረካ ኣሎ እወ ፍሉጥ እዩ እግዚአብሔር ግን ኣይከሓድገናን ዕሽሽ እውን ከቶ ኣይክብለናን እዩ ስሙ ይባረኽ ሃሌሉያ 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 كبذا سعزي أحواتي حنت دق عدل كبوكم لأملاخ مسجنوا እግዚአብሔር ተዘይጥንቀቀል ካሲ ሕዋት ያምድቅ አስናና አምትሳአና እግዚአብሔር ተዘይጥንቀቀልና ጸላኢ ከም ውሕድ ደሪኹ መጽኮ መጥፋአና ሕዋት ንምንጫታ ስናኖም ክንከውን ዘይፍየካ እግዚአብሔር ይባረኽ ነፍስና ከም ዑፍ ከመፈንጠራ ሃዳናይ ተምልጣላ ኣብዚ ክፉእ ዘመን አሸጋሪ ዘመን ሕዋት እግዚአብሔር ከም መፈንጠራ ሃዳናይ ናምለጠ زحج زلخو أنا خوين اللخو هاللويا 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 نعم لحظك خبرها أبو حواتي تمسكن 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 ناتك هلاون نتابيته ينبرن الله متاو يموت ينبرن الله እግዚአብሔር ንስኻ ሁሉ ጊዜ ምሳይ ስለ ዝኾንካ ከመርዓት ዓይን ስለ ትካና ኸነን እግዚአብሔር ስለ ትጥንቀቀለይ ጸጋኻ ስለ ትድግፈኒ ክነብረሉ ዝኽእል መንፈሳዊ ጸጋታ ስለ ዝሃብካኒ ክሕለወሉ ዝኽእል መንፈሳዊ ጸጋታ ስለ ዝሃብካኒ ሕዋት ያመስግንዎ ታሪሕና ስለ ዝኣተና ገንዘብ ስለ ዝረኸብና ንነብር ዘለና ከይመስለኩም ጸላኢን ሓንቲ ሰዓት እኳ ክንነብር ሓንቲ ደቂቃ እኳ ክንነብር ዘይፍቅደልና ሰባቲና ስም ጎይታ እንዳጸውዓና ግን ክንነብር ኣብ ማእኸል ጸላእትና ክንገዝእ ዝፈቐደ ጎይታ ስሙ ይባረኽ ሃሌሉያ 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 ኢየሱስ አገኝ እረሳለሁ ምድር ላይ أوكهوالو ترى معزاي ليال دوي الناس كحواتي السوس علي ريك علي مدلاي وحكنا أنا أملاك كبرنا هب حواتي واللي تريني عزاي الليال كتاب السوس عليه ريس عليه مدلاي من ريس واللي واللي تريني
ኃያል ጌታ እሱ ሳለ እረሳለሁ ምድር ላይ መኖሬ እረፍት አሰጣቸው ለዓይኖቼ እሳዩ ያንተ መገኘት ጉልበቴ ይንበርከክ ይጽና ናፍቆቱ አንተ ነህና ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ሳለ ሁሉ ሳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ካለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ ፍስሐዬ ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ሳለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም ሓንቲ ኣሕዋተይ በዚ መዝሙር እዚ ምዝማርና የዓይነት ጅፋሽፍት ሳዩ ያንተ መገኘት ጉልበቴ ስትዝል ይንበርከክ ደጅ ይጽና ናፍቆቱ አንተ ነህና ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ሳለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ካለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ እረፍታ ሰጣቸው ለዓይኖቼ ጅፋሽፍት እስኪያዩ ያንተ መገኘት ጉልበቴ ሲዝል ይንበርከክ ደጅ ይጽና ናፍቆቱ አንተ ነህና ፍስሐዬ ደስታዬ አለኝታዬ መከታዬ አንተ ሳለ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎደለ ኢየሱስ ጎይታዬ ኣምላኽና ርድኣና ንዓኻ እዚና ክንፈልጠካ ጎይታ ህላውነትካ ዘገድሰና እግዚአብሔር ልዕሊ ኩሉ ኢኻ ንስኻ እግዚአብሔር ናትካ ፕሬዘንስ ይመቐረትና እግዚአብሔር ኣይጉደለና እታ ጎይታ ኣይጉደለና እታ እግዚአብሔር ንስኻ ተለኻስ ምልኣት ይስምዓና እታ ጎይታ ገጽካ ክንርኢ ከለናስ ፍስሓ ይስምዓና እግዚአብሔር ተገድሰና ንስኻ እግዚአብሔር ኩሉ ተተረፈ ተገድሰና ንስኻ እግዚአብሔር ኣብዚ
ምድላይ ዝመቐረት እዚያ ይፈለየና እግዚአብሔር ዝጣዕም እዚያ ይረሓቐና እግዚአብሔር ኩሉ ጊዜ ምልኣትና ተሰማዓና ዝኸይስ ዝምዝህሉ እግዚአብሔር أي وحدنا تكذابير تقدسنا نسقى عندك كل تترفه ناتكا مقرت قن ناتكا ترنقن كذابير ناتكا شتاقن عندما عندك أبي نافق إن كان تقا بنفس نافق إن كان تقا عندما يودر عند تميك بحر نافك إن كان تقا بمنفس مسور نافك إن كان تقا بمنفس مسور رفتا ستاجو لعينك يباجل اسكايو يانتن مكني والبتيس كسل يمكن جدنا نفوت عندنا هاي دست هاي مكن هاي عندك Manyan benim dar kudeli Desihai Desihai Aletai Megetai Adetali Ulundale Isemanyan benim dar kudeli Desihai Desihai ይሰማኛል ምንም እንዳልጎድል እዛዬ በስሃይ ደስታዬ አትታዬ መከታዬ ይሰማኛል ምንም እንዳልሳይ በስሃይ ደስታዬ አለንታዬ መከታዬ አትጋሌ ሁሉ እንዳለ ይሰማኛል ምንም እንዳልጎድል እዛዬ በስሃይ ደስታዬ አለንታዬ መከታዬ አትጋሌ
أبورد عنا يلينا እግዚአብሔር አምላኬ ናትካ መቐረት ጥራሒና ንደሊ እግዚአብሔር አምላኸ ዓቢኻ አምላኸ ናትካ ህላው እግዚአብሔር አምላኸ ካለ ኩሉ ቀሊልና ዓትካ እግዚአብሔር ክትልምልም ህይወት አብልውናኻ ተተኺለ ዘላለመይ ቆፅላ ከም ዘይረክቦም ክትከውን ክትልምልም ህይወት አብልውናኻ ተተኺለ ዘላለመይ مفرعي زيت الفعل قوم كتكون كتلملم هيوتي عبد الليل والنهار تتغيلي زي العالمين عم مفرعي زيت الفعل قوم كتكون كتلملم هيوتي من عين معي من عين معي من جمال نسغايها